آگاهه ڪيان اوهان کي غوثپور مان پوليس طرفان مبينا مقابلي بعد ٻن مغوين کي بازياب ڪرائڻ جي دعويٰ ڪئي وئي آهي. خبر اوهان کي ڏيون پيا پوليس ڪارروائي ڪري علي بخش ميراڻي ۽ گلبهار شيخ کي بازياب ڪرايو آهي. غوثپور مان اوهان کي خبر ڏيون پيا پوليس طرفان مبينا مقابلي بعد ٻن مغوين کي بازياب ڪرائڻ جي دعويٰ ڪئي وئي آهي. پوليس ڪارروائي ڪري علي بخش ميراڻي ۽ گلبهار شيخ کي بازياب ڪرايو آهي. غوثپور پوليس طرفان مبينا مقابلي ۾ ٻن مغوين کي بازياب ڪرائڻ جي دعويٰ ڪئي وئي آهي. غوثپور پوليس مبينا مقابلي ۾ ٻن مغوين کي بازياب ڪرائڻ جي دعويٰ ڪئي آهي. پوليس ڪارروائي ڪري علي بخش ميراڻي ۽ گلبهار شيخ کي بازياب ڪرايو آهي. تفصيل وٺنداسين غوثپور مان برڪت ڀيو کان. برڪت آگاهه ڪجو. جي بلڪل بشارت مان اوهان کي ٻڌائي ٿو هلان ته غوثپور جي S H O Khalil Ahmed Rind ۽ special team جي عثمان پاور پاران ڳجهو اطلاع ملڻ تي غوثپور جي نورشاهه جي رپ واري علائقي ۾ ڪارروائي ڪئي ته پوليس ۽ ڏوهيارن وچ ۾ مقابلو ٿي پيو مقابلي دوران 14 ڏينهن اڳ غوثپور ٿاڻي جي حد جي ڳوٺ مارڪ ڀيو مان مبينا طور اغوا ٿي ويل علي بخش ميراڻي ۽ گلبهار شيخ کي پوليس بازياب ڪرائڻ جي دعويٰ ڪئي آهي، جڏهن ته هڪ اغواڪار مير حسن اوڳاهي کي پوليس هٿيار سميت گرفتار ڪري ورتو آهي. ٻئي پاسي پوليس جو چوڻ آهي ته ڳجهي اطلاع تي غوثپور جي نورشاهه جي رپ واري علائقي ۾ چڙهائي ڪئي ته ڏوهياري ٻنهي مغوين کي هڪ هنڌ کان ٻئي هنڌ منتقل ڪري رهيا هئا ته پوليس جي خوف مان ڏوهياري ٻنهي مغوين کي ڇڏي فرار فرار ٿي وڃڻ جي ڪوشش ڪري رهيا هئا. پوليس ڏوهيارن جو گهيرو تنگ ڪري هڪ ڏوهياري مير حسن اوڳاهي کي پوليس هٿيارن سميت گرفتار ڪري ورتو آهي. پوليس جو وڌيڪ چوڻ هو ته سندس جو هڪ ساٿي رات جي اونداهي جو فائدو وٺي فرار ٿيڻ ۾ ڪامياب ٿي ويو آهي. ڏوهياري گرفتار ڏوهياري جاگيراڻي ۽ تيغاڻي گينگ لاء ڪم ڪندو هيو. جي. ٺيڪ آهي برڪت وڏي مهرباني اوهان جي تفصيل کان آگاهه ڪرڻ لاء.